that we met. I could tell by your smile. Text me every time that you pick up the phone. And I had control in the driver's seat, but my hands are slipping off the wheel. Now the tables have turned. Now I'm up all night. I'm picturing you acting like a fool. I'm on the other side. You're like a full moon, and I'm up all night, howling at you. Tables have turned. Tables have turned. Tables have turned. Tables have turned. I used to be chill. Now I can't catch my breath. When you say my name, I feel tight in my chest. Can't handle the space. I need you here by my side. You make me sweat in the coldest of nights. Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va réaliser une pizza turque facile à faire et sans pétrissage et sans four. Salam alaikum, كي دايرين لاباس عليكم بخير؟ نتمنى ان شاء الله تكونوا بصحه جيده يا ربي امين. اليوم ان شاء الله غادي نحضر معكم واحد البيتزا تركيه. بيتزا تركيه اللي كتحضر في دار فواجيز وبمواد بسيطه موجوده في كل دار. هاد البيتزا ما كتحتاج لا دليك ولا فران، والزوين اللي فيها هو اننا كنقدروا نستعملوها بحال ان ساندويتش. الا كانوا عندنا شي خريجات ولا غنخرجوا وليداتنا ولا هذا فهاد الصيف، كتجي شي حاجه خفيفه وبسيطه كيف ما كتشوفوا معايا، ولكن المذاق ما نقول لكمش عليه، واحد المذاق رائع. جربوها وغادي تشوفوا بعينيكم ان شاء الله. Alors, pour commencer, je vais commencer par mettre la viande hachée dans une saladier. Pour la viande hachée, j'ai utilisé 350 grammes. هنا غادي ندير الكفته ديالي في واحد الجبانيه. بالنسبه للكفته انا استعملت فوق رابعه شي شويه، يعني 350 غرام. Et après j'ai utilisé 2 poivrons râpés, sinon coupés en petits morceaux. Pour les poivrons, j'avais que des rouges, c'est pour ça. Vous pouvez mettre n'importe couleur. هنا بالنسبه للفلفله انا استعملت 2 الفلفلات مطحونين، تقدروا تقطعوهم طريفات صغيورين. بالنسبه للفلفله تقدروا ديروا اي لون عندكم، انا كانت عندي الفلفله حمراء. Et après, je vais mettre un oignon coupé en petits morceaux, sinon aussi bien mixé. هنا استعملت واحد البصلة طحنتها مزيان، تقدروا حتى هي تقطعوها طريفات رقاق الا ما عندكمش باش تطحنوها. Et après, je vais utiliser 2 tomates bien mixées. وهنا استعملت 2 ديال المطيشات محكوكين. Ensuite, je vais utiliser 2 cuillères à soupe de persil. وهنا غادي نحتاجو 2 ديال المعالق كبار ديال القزبر. et une cuillère à soupe de pâte de tomate. وهنا غادي نحتاجو المعلقه ديال الحك ديال المطيشه ما كتشوفوا. Ensuite, je vais mettre un peu de poivre. غادي ندير شويه ديال البزار et un peu de sel. وغادي ندير شويه ديال الملح. et je vais mélanger tout avec une cuillère. وغادي نخلط الكل بواحد المعلقه. Et après, je vais utiliser un demi-verre d'eau. On va le verser sur la pâte. وهنا غنحتاجو نص كاس ديال الماء، ديال الكاس ديال العنبه، نص كاس ديال الماء باش نكبوه على ديك الكفته ديالنا باش تجي خفيفه. Voilà, quand vous voyez la pâte, elle est trop liquide. كما كتشوفوا معايا الكفته جاتنا هنا خفيفه، هادشي اللي بغينا.
et je vais laisser de côté et je vais commencer à préparer la pâte. وهنا غادي نخليها على جنب وغادي ندوزو باش نحضروا لا بâte ديالنا ديال البيتزا ان شاء الله. Alors, pour la pâte, on a besoin de 3 verres de farine. بالنسبة للعجينة غادي نحتاجو 3 ديال الكيسان ديال الفورس. Et ensuite, je vais utiliser 5 grammes de levure boulangère. وهنا غادي نستعمل 5 غرام ديال الخميره ديال الخبز. هنا كيف ما كتشوفوا معايا انا استعملت الخميره الفوريه. 5 غرام جاتني تقريبا هنا كيف ما كتشوفوا معايا درت المعلقه الاولى تقريبا درت معلقه ونص هي ديك 5 غرام. الا عندكم خميره عاديه غديروها، ما عندكمش غديروا الفوريه. ومن بعد غادي ندير معلقه ديال السكر السنيده. Et après, je vais utiliser une cuillère à sucre en poudre et un peu de sel. وغادي نستعملو شويه ديال الملح حسب الذوق. Et après, je vais mélanger tout avec de l'eau tiède. وهنا غادي نخلط الكل بالماء دافي. On va mélanger progressivement. ونخلط بنفس الوقت وانا كنكب الماء وانا كنخلط حتى نحصلوا على عجين متماسك. Là par contre, je vais juste mélanger la pâte, je vais pas le pétrir. هنا بغيت غير نقول لكم غادي غير نجمع العجين ما غاديش ندلكو. Après d'avoir bien mélangé la pâte, comme vous voyez la pâte elle est bien lisse. Je l'ai pas pétri, c'est juste mélangé. هنا كيف ما كتشوف معايا من بعد ما خلطت العجينه كيف جات كتجي رطبه، مع العلم انني ما دلكتهاش غير خلطتها. Et ensuite, dans un bol, je vais mettre la pâte et je vais le couvrir et je vais laisser lever pendant 1 heure. وهنا من بعد غادي ناخذ العجينه ديالي غنديرها في واحد الجبانيه وغادي نغطيها وغادي نخليوها ترتاح تقريبا واحد الساعه، ومن بعد نتلاقاو باش نكملوا هاد البيتزا ديالنا ان شاء الله. Une fois la pâte à lever, je la retire de la saladier. هنا من بعد ما خمرات ليا العجينه ديالي غادي نحيدها من الجبانيه ديال اللي كنت حاطاها فيها. Et ensuite, je pétris la pâte juste pour chasser le gaz. Puis je le divise en 7 boules. هنا من بعد غادي نحوي الهواء ولا الغاز اللي داخل في العجينه ديالنا وغادي نشكلها على هذا الشكل كيف ما كتشوفوا معايا. ندير بحال الشكل ديال الباغيت باش نقسمها على 7 ديال الكويرات ان شاء الله باش يجيونا متساويين. Alors, pour les boules, moi je fais la taille d'une mandarine. هنا بالنسبه للكويرات اللي درت استعملت الكويرات الحجم ديال الماندارين صغيره باش يجيوكم كلهم متساويين كيف ما كتشوفوا معايا. Après sur un plan de travail, je vais mettre la farine. من بعد فوق البلان دو طرافاي غادي نديرو شويه ديال الفورس باش غادي نسرحوا العجين. Et je vais commencer à étaler la pâte avec un rouleau. هنا غادي نسرح العجينه ديالي بالرولو. هنا العجينه خصها تجي رقيقه بزاف. Pour la pâte, il faut qu'il soit vraiment fine. Et après, je vais prendre une poêle, je vais mettre la pâte dedans. من هنا من بعد غادي ناخذ واحد المقله اللي كتكون كتغطى وغادي ندير فيها العجين ديالنا. غنسرحو بهذه الطريقه. Et je vais étaler 2 grandes cuillères à soupe de la garniture. وهنا غادي ندير 2 معالق كبار ديال الكفته اللي حضرنا قبيله.
غادي نسرحها على العجينه ديالي كامله. انا هنا استعملت 2 ديال المعالق على كل واحد واش يقدر يستعمل. يعني الا ما قداتك 2 معالق كبار تقدري تزيدي، المهم غير تكون شويه مغطيه، ماشي بالضروره تكون ما خصهاش تكون عمرتيها، ما خصهاش تعمر بزاف، مي خصها تكون يعني مدهونه، بحال غنقولوا مدهونه بالكفته. كيف ما غتشوفوا معايا في الصوره غتبين لكم كلشي، كنتمنى يكون كلشي واضح. Et après je vais le mettre sur un feu moyen environ 10 minutes avec une couvercle. هنا غادي نسد عليها وغادي نديرها فوق العافيه مهيله تقريبا واحد 10 ديال الدقائق، وغادي ندوزو باش نديرو الاخرين بنفس الطريقه. Et je vais faire la même chose pour les autres. Et voilà pour la deuxième, c'est la même chose. Je vais mettre sur une poêle. Je vais bien étaler et je vais mettre la garniture. هنا بنفس الطريقه غادي نستعمل الثانيه. انا سرحتها فوق المقله وغادي ندير العماره ديال الكفته ان شاء الله. Et là, je vais vous montrer, si vous n'avez pas une couvercle pour votre poêle, vous pouvez utiliser des papiers alu, comme vous voyez, pour fermer la poêle. هنا بغيت غير نوريكم بالنسبه اللي ما عندك الغلاق اللي غادي يغطي بها المقله، غادي نستعملوا غير بابي الومنيوم نغطيو به مزيان المقله باش هذاك الصهد كيرجع على ديك البيتزا باش كطيب لينا مزيان، وبنفس الوقت باش كتجينا رطبه. Et c'est la même chose, je vais le mettre sur un feu moyen pendant 10 minutes. ونفس الطريقه غادي نخليها فوق العافيه تكون مهيله تقريبا واحد 10 ديال الدقائق. Et là, comme vous voyez, le pizza il est en train de cuire. هنا كيف ما كتشوفوا معايا البيتزا هنا كطيب، هذاك العرق ديالها كيرجع ليها بنفس الطريقه نفس المقله. يعني هذيك مغطيه بالغلاقه وهذه مغطيه بالبابي الومنيوم نفس الطيب، حقاش غير المهم عندنا اننا الصهد يرجع عليهم. Une fois le pizza elle est bien cuite, immédiatement on va le prendre et on va le mettre dans un truc fermé, comme ça il reste molle. هنا une fois كطيب لنا البيتزا كنحيدوها من العافيه نيشان وكنديروها في شي حاجه مغطيه باش كيرجع لها العرق. كيف ما كتشوفوا معايا انا درتها في هاد البواطه اللي كنديروا فيها الحلوى، رجع لها داك العرق ديالها باش كتبقى لينا رطبه، يعني فيما دورتيها كدور كيف ما كتشوفوا معايا. Il faut qu'elle reste molle, il faut bien couvrir après la cuisson. Et là pour la servir, on va mettre un peu de citron et après des oignons et des tomates et pourquoi pas une salade verte. هنا باش غادي ناكلوا هاد البيتزا كنعصروا فوق منها الحامض، ومن بعد كنديروا فوق منها البصله ومطيشه، وابخي كيبقى هذا اختياري، يعني البصله ومطيشه هذه كتجيبيها زوينه، ومن بعد الا بغيتي تزيدي عليها الخس وبغيتي تزيدي عليها واحد الطريفه ديال الخيار يكون رقاق، يعني علاش لا. كيجي كما قلت لكم توتالور كيجي واحد الساندويتش ولا بيتزا، وسورتو حنا في الصيف كيعجبنا هادشي، يعني كنبغيو داكشي يكون خفيف، كتجي شي حاجه زوينه وهائله. تصدقوني غادي تجربوها اكيد غادي تعجبكم كما عجبتني حتى انا. كنتمنى ان شاء الله يعجبكم الفيديو ديالي، وما تنساوش الا عجبكم الفيديو ديالي ما تنساوش تابوناو معايا وديروا لي جيم وكومونتير علاش لا، وغادي نخليكم مع الكماله ديال الفيديو وكنقول لكم على بروشين فوا ان شاء الله.